السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ویڈیو دے نال۔ جی دوستو، اڄ دا ہک ٻہوں وݙا سانحہ ہے تے نہایت ہی افسوسناک۔ اڄ دوستو اتوار دا ݙیہاڑا ہے، 6 اپریل 2025۔ اتوار دا ݙیہاڑا، 6 اپریل 2025۔ اے تساں ہک شادی دا کارڈ ݙیکھو، اس تے ڈیٹ ݙیکھو، اڄ the debt پاتی ہوئی، اڄ دی، 6 اپریل 2025 دی۔ پشاور دے علاقے دا ہک نوجوان ہے، ابرار خان ولد بہرام خان۔ تو دوستو، ایندی اڄ شادی ہے، اڄ۔ لیکن افسوس کہ اے بندہ 27 مارچ کوں اس دنیا توں چلا ڳیا، قتل تھی ڳیا۔ قتل کرݨ والا کون ہئی؟ اس دا اپݨا قریبی دوست، صوابی دا رہوݨ والا ہئی، جیندا ناں ہئی ظہیر ولد رمیز۔ اصل جیڑھا ایندا اے دوست ہئی، اے اس دی منگیتر دے نال اس دا تعلق ہئی۔ تعلق کیویں بݨا ہئی کہ اس دی منگیتر کول اے اوندا دوست جیڑھا ہئی، اے ٹیوشن پڑھدا ہئی۔ حالانکہ ساݙا اسلام دے وچ اے چیز منع ہے۔ ساݙا اسلام تاں اے آہدا ہے کہ رابعہ بصری جیہی سٹوڈنٹ ہووے تے پڑھاوݨ والا حسن بصری جیہاں ہووے، تاں وی اسلام اس چیز دی اجازت نہیں ݙیندا۔ لیکن جیڑھے اے ٹیوشن تے ہک ٻئے نال ٻاہندے ہن، ایہو کریندے ہن، تے وت انہاں دا تعلق واسطہ بݨ ڳیا۔ جیڑھا اے ابرار ناں دا بندہ ہے، اے سعودیہ دے وچ میل نرس ہئی، اتھاں کم کریندا ہئی۔ اے جیڑھی لڑکی ہئی، ایندا ناں ہئی سنبل۔ اے ایندے چاچے محبت خان دی بیٹی ہئی۔ اس دی منگیتر وی ہئی۔ ایندی شادی دی تاریخ مقرر تھئی ہے۔ اے پاکستان آئے، بڑا خوش خوش۔ ݙیکھو کتنا سوہݨا نوجوان ہے یار، جیکوں بے دردی نال قتل کر ݙتا ڳئے۔ اتھاں آئے، شادی دی تاریخ مقرر تھی ڳئی ہے، کارڈ چھپ ڳئن، کارڈ تقسیم تھی ڳئن۔ ہر پاسے گہما گہمی ہئی، خوشیاں دا ماحول ہئی، لیکن اس کوں پتہ کونہی کہ میݙے مارݨ دی سازش رچی ڳئی ہے۔ ہݨ جیڑھی ایندی منگیتر ہئی، سنبل ناں دی لڑکی، او ایندے نال شادی نہیں کرݨا چاہندی۔ اس اپݨے یار کوں اس چیز تے راضی کیتے بھئی اس کوں رستے توں ہٹاوݨا ہے، ایکوں دنیا توں ہٹاوݨا ہے۔ اے رستے دا جیڑھا کانٹا ہے سارا نکل ویسی، اساں وت آزاد ہوسوں، شادی وی کریسوں، سارا کجھ کریسوں۔ کیونکہ او دوست ہئی، جن تے ویندا ہئی، اوکوں پتہ ہوندا ہئی، اوندی منگیتر کوں پتہ ہوندا ہئی۔ اے 27 مارچ کوں شاپنگ واسطے نکلے، اپݨی عید ہئی، اتوں تہاکوں آپ کوں پتہ ہے کہ چلو عید دی وی میں کوئی شاپنگ کر گھناں۔ تے اے حیات آباد دے علاقے دے وچ ہئی، اوکوں حدود لڳی تھاݨہ تاتار۔ اتھاں اے ظہیر ناں دا بندہ ڈکیتی آپ ڄاݨ ݙکھائیس بھئی میں ڈکیتی کرݨی ہے۔ اس کوں اتھاں پسٹل نال فائر مار کے تے ترے فائر مارینس تے اس کوں شہید کر ݙتس۔ میں ایکوں شہید آکھساں، بے گناہ ہے یار، ایندا کوئی جرم نہیں۔ وت ڈکیتی جو کیتی سی، جیڑھلے مارس تاں ہتھ پیر پھل ڳئے تے نس ڳئے، گݙی دے اتے ہئی۔ اس توں بعد پولیس ڳئی ہے موقع تے، انہاں آکھیا ڈکیتی تے ہے نہیں، دا قیمتی موبائل ہے، آئی فون وی اس دے کول ہے، ایندے کول ٻٹوا وی اس دے کول ہے، پیسے وی ایندے کول ہن، اے ڈکیتی تاں نہیں۔ اس کوں قتل کیتا ڳئے۔ ساری تفتیش کیتی نے پولیس والے، کیونکہ انہاں دا بڑا ایکسپیرینس ہوندا ہے پولیس دا۔ اے وقوعے تے ݙیکھ کے ہی سمجھ ویندن بھئی کے پوزیشن ہے تے کے نہیں۔ اس توں بعد انہاں اپݨا دائرہ کار وسیع کیتا ہے۔ ساری تفتیش کیتی نے، رشتہ داراں کوں، ساراں کوں پتہ لڳے بھئی شادی دا ایہو ہے بھئی دلہن دا کہیں دے نال چکر نہ ہووے۔ دلہن کوں شامل تفتیش کیتا نے۔ انہاں دا اپݨا جیڑھا طریقہ کار ہے پولیس دا، لڑکی تسلیم کر ڳئی ہے کہ واقعی جیڑھا نا بھئی میں تے میری پلاننگ ہے، ظہیر، میں، اساں سارا رل کے تے اس کوں پار کیتا ہے۔ تو دوستو، ایندے وچ اس دا جرم کیڑھا ہے؟ ابرار دا شادی کریندا پیا ہے، ایہو جرم ہے۔ پولیس آلاں ظہیر کوں گرفتار کر گھدا ہے، اس لڑکی سنبل کوں گرفتار کر گھدا ہے، آلۂ قتل برآمد کر گھدا نے، جیڑھی گݙی تے انہاں واردات کیتی ہے، او گݙی وی پولیس آلاں برآمد کر گھدی ہے۔ ہݨ ہک بندے کوں انہاں شہید کر ݙتا ہے۔ ہک جوان تے خوبصورت آدمی اس دنیا توں چلا ڳیا ہے۔ ماء پیو واسطے کتنا وݙا صدمہ ہے۔ اے ہݨ ݙوہیں جیل اچ، کیا انہاں دی ہݨ شادی تھی ویسی؟ کیا ہک ٻئے کوں مل ویسن؟ قطعی نہیں۔ اکثر تساں ݙیکھو کہ کجھ عورتاں وچ ایسیاں ہوندیاں ہن کہ جنہاں دا آپس دے وچ خاوند نال کوئی سلسلہ تھوڑی جی ناچاکی ہووے تاں عدالتاں دے وچ جیڑھا نا کیس ݙیکھو اس ٹائم خلع دے ٻہوں زیادہ چلدے پئن۔ تے اکثر ݙٹھا ڳئے کجھ خواتین دا ناجائز تعلق شوہر دے جیڑھے دوست ہن انہاں نال بݨ ویندا ہے یا کہیں ٻئے نال ہی بݨ ونڄے تاں کجھ خواتین طلاق گھندیاں ہن چا بھئی ایندے نال شادی کرو۔ اور اے حقیقت وی ہے کہ جیندے نال شادی او کریندی ہن نا، کجھ عرصے بعد او وی چھوڑ ݙیندا ہے۔ کیوں چھوڑ ݙیندا ہے؟ او آہدا یار بھئی جیڑھی اپݨے پہلے شوہر دی وفادار نہیں، اپݨی اولاد نال وفادار نہیں، اس میرے نال اے تعلق رکھا ہے تاں اے کہیں ٻئے نال ہی تاں رکھ سڳدی ہے نا۔ او شک اوندے ذہن اچ آ ویندا ہے، اوندے دل اچ شک جیہاں آ ویندا ہے۔ او وی شادی انہاں دی نہیں چلدی، عورت دی زندگی پچھے تباہ تھی ویندی ہے۔ حقیقت ہے، نہ او پہلے شوہر دی رہی ہے، نہ ݙوجھے شوہر دی رہی ہے، تے نہ اس کوں کوئی رشتہ دار پچھے متھے لیندا ہے۔ ہݨ جیڑھی اے لڑکی ہے، اے کجھ عرصہ سزا جیڑھا کٹ کے آسی، کے خیال ہے اس دے نال کوئی خاندان والا شادی کریسی؟ قطعاً نہ کریسی۔ ساری زندگی ایکوں نفرت دا سامݨا کرݨا پوسی، خاندان دی نفرت دا سامݨا ہی کرݨا پوسی۔ شاید ضمیر ایندے وچ ہووے یا نہ ہووے، اگر ضمیر ہوسی تاں ضمیر وی اس کوں کچوکے لیسی۔ ݙوجھا دوستو، جیڑھا اڄ دا میݙا پیغام ہے، او اے ہے کہ ساݙا اسلام آہدے کہ اگر ٻچیاں دی شادی کرو تاں اوندے ٻچیاں کول رائے ضرور پچھو، چاہے عورت ہے، چاہے مرد ہے، لڑکا لڑکی ݙوہاں دی رضامندی ہووݨی چاہیدی ہے۔ گھر دیاں خواتین تے بندہ ذمہ لیندے بھئی لڑکی کول پچھ کے ݙیو بھئی فلاں جگہ تے تیݙا رشتہ کریندے پئے ہیں، اگر تیکوں منظور ہے تاں سلسلہ چلاؤں، ادروائز اے سلسلہ اساں نہیں چلیندے۔ اس دی رائے لازمی گھنݨی چاہیدی ہے۔ اے لڑکی دا حق ہے جیڑھا اسلام اوکوں ݙیندا ہے۔ لیکن اساں لوک انج نہیں کریندے، اساں لوک اپݨی مرضی مسلط کر ݙیندے ہیں۔ خاص طور ساݙے جیڑھے اے پشتون بھرا ہن، اے اس چیز کوں معیوب سمجھیندن، لڑکی کول دی رضامندی معلوم کرݨا۔ وت اس دا رزلٹ ایہو ہی نکلدا ہے۔ جیڑھا اے رزلٹ نکلدا ہے، وت ایہو رزلٹ نکلدا ہے۔ لڑکی اگر راضی نہ ہووے، پوری زندگی اس گزارݨی ہوندی ہے، پوری زندگی دا مسئلہ ہے۔ کوئی ݙیہاڑ ادھی دا مسئلہ تاں نہیں نا۔ سوچ سمجھ کے فیصلہ کرݨا چاہیدا والدین کوں وی تے جیڑھے جنہاں زندگی گزارݨی ہے انہاں کوں وی۔ اے ہک اتنا افسوسناک واقعہ، ہݨ جیڑھا اڄ دا ݙیہاڑا ہے، اے والدین واسطے کتنا ݙکھ دا ݙیہاڑا ہوسی کہ اڄ اتوار کوں 6 اپریل 2025 کوں ابرار خان دی شادی ہئی۔ اڄ ابرار خان کونی، اس دنیا توں چلا ڳئے۔ منگیتر اوندی جیل پہنچ ڳئی ہے۔ ہݨ اس مقدمے دا جیڑھا مدعی ہے محبت خان، او اس سنبل دا والد ہے، مقتول ابرار دا سکا چاچا ہے، جیں ایف I R کرائی ہئی۔ اوندے تے علم وچ ہی کونی کہ یار قاتل جیڑھا نا میݙے گھر دے وچوں نکلسن۔ بظاہر ݙیکھو انہاں لڑکیاں کوں تاں ہوسن بالکل بشریف، یہ وہ۔ میں ساریاں لڑکیاں دا نہ آہدا پیا جنہاں دا اے سلسلہ چلدا ہے، لیکن اندروں اندروں جیڑھا ہے انہاں دا جیڑھا سلسلہ ٻئی جاہ تے چلدا کھڑوتا ہوندا ہے، او قینچی گھن کے رسی کوں کٹ ݙیندی ہن۔ انہاں کوں اے چیز نال کوئی مسئلہ کونی بھئی زندگی پرلے دی ویندی پئی تاں ونڄݨ ݙے، کجھ تھیندا پئے تاں تھیوݨ ݙے۔ انہاں کوں ہوندا ہے بھئی اے ہٹ ویسی، میݙا راہ کلیئر تھی ویسی، میں ایں بندے نال شادی کریساں۔ کیا قانون اندھا ہے؟ کیا رشتہ دار اندھے ہن؟ محلے والے نہیں ݙیہدے؟ ہر کوئی ݙیہدا ہے۔ کئی لوگ عزت دی وجہ کول چپ کر ویندن، کئی والدین عزت دی وجہ کول چپ کر ویندن، کئی ایسے ݙٹھن والدین، بھیݨ بھرا، جنہاں کوں پتہ لڳ ونڄے، او لڑکی تے لڑکے ݙوہاں کوں زندگی توں پار کر ݙیندن، مار ݙیندن۔ یار، ہک نہایت غلط طریقہ ہے، کہیں دی جان نہ گھنو، ٻئے سو رستے ہن۔ اگر نہیں او کریندی تو جیویں انہاں دا پشتون دا ہک سلسلہ ہے جرگے والا، اتھاں آواز اٹھا سڳدی، ٻئے رشتہ دار کوں آکھ سڳدی ہے، اپݨے گھر والاں کوں آکھ سڳدی کہ میری شادی تاں نہ کرو، میں تاں شادی نہیں کرݨی۔ اگر نکاح پاتا ہویا ہے، عدالت نال رجوع کر سڳدی ہے، لیکن اس کوں اے اختیار کون ہئی کہ او کہیں دی زندگی گھن ونڄے۔ ہݨ او تاں شہید تھی ڳئے، اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ ترین مقام عطا فرماوے، اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے ایجھیں بھٹکے ہوئے لوگاں کوں اللہ پاک سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، اے ہے اڄ دی ویڈیو۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال ملسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔